السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ مرچی ما گپ جنیں نسیم علی بلوچ ءِ نوک ریلیز بوتگیں سوت ءِ سرا، بزاں کہ جلوہ ءِ نام ءَ ریلیز بوتگ۔ گلیں چاروکاں، 2022 ءِ 1 تاریخ ءَ، بزاں جنوری 1 تاریخ ءَ ریلیز بوتگ جلوہ ءِ نام ءَ نسیم علی بلوچ ءِ یک سوتے۔ آ سوت ءَ 4 روچیں کہ آئی ءَ 84,000 مردم ءَ چارتگ ءُ 5900 مردم ءَ لائک کتگ۔ گلیں چاروکاں، ما وتی ویڈیو ءَ دیما ببریں، من شمارا یک کسانیں ریکویسٹے کناں کہ منی چینل ءَ سبسکرائب الما بکنیں، پرچا کہ شما یک لنکوکی جنگا منی یک سبسکرائبے بڑگا چہ منی باز دلبڈی بیت۔ گلیں چاروکاں، نسیم علی بلوچ ءِ پہلا سوت ما دمکاں درائینی یوٹیوب توکا انچو مشہور بوتگ کہ 10 لکھ مردما چارتا، 10 لکھ مردما بزاں 1 ملیون مردما چہ پلس برز آئی ءَ را چارتا۔ اور آئی ءِ نوک ریلیز بوتگیں سوت 2022 ءِ بزاں جلوہ آئی ءِ ریکارڈاں پروشت کت کن نہ کن، بزاں 10 لکھ پلس ءَ چہ رو یا نہ رو، شما وتی کمنٹاں الم کمنٹ باکس ءِ توکا بدیں۔ منی ویڈیو شمارا دوست بوت، منی چینل ءَ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنیں۔ شمئے دل ءِ جہلانکی ءَ منتوار باں۔ اللہ ءِ میاریں۔